اليوم نحن هون عند هالخيمة اللي بنيناها مشان رفاقنا اخواننا بلبنان المتضررين. تم اول ما افتتحنا هاي الخيمة بقراءة بيان عن هالموضوع هذا بتقديم المساعدات لاهل لبنان. راح المدة راح تطول مدة 20 يوم تقريبا، راح تكون على شكل تبرعات مالية أو بنهاية الحملة هالتبرعات راح نشوف إيش يلزمهم من وسائل، مثلا من مواد غذائية، من حليب، من للأطفال مثلا، يعني كمساعدة إنسانية بتشمل كل المساعدات من ناحية غذائية، من ناحية دوائية، أدوية، مساعدات طبية، إيش ما يلزم احتياجات راح تكون ضمن هالتبرعات اللي هلا عم نقوم فيه يقوموا فيها الشعب بقامشلو. راح نعملها على سلع مثل ما يقول وأدوية طبية ونبعثها لأخواننا المتضررين بلبنان. الإقبال كتير كويس، يعني العالم تفاجأت لما نصبت الخيمة، وبصراحة أكثر انبسطوا كتير إنه هالحملة صارت مشان إخواننا المتضررين، يعني ولو يمكن ما تسد كتير ولو جزء بسيط، يعني إنه مشان إخواننا بلبنان. هاي الحملة كمان بجميع النواحي ضمن يعني روج آفا منصوبة مثل هالخيمة. هاي الخيمة عم يقوم فيها الهلال الأحمر، هني هو عم يتابع هالأمور، وطبعا تم تشكيل لجنة من كل المؤسسات تقريبا شخص شخص عم يقوم يتابع معهم كمان شو الاحتياجات اللي بيلزم أو نوقف على هذا الشيء لمدة 20 يوم. ما محمد برچون أما لا ما حمد شو غرادي ما فراغي ما حم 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 شو أمتنا خورحي خطري دركتهم هذا الحمد لله. والله بركة أم لبناني بون أف 14 صاري ما أم لبناني بون أو لا أحداث بلشيني بر أم شون لبناني زلامي وانا اللبناني أم شغلين كاري نجارية كرن كاري نجارية وأف أف دقوي حرب لبناني تشيب ما يقين نذكر حتى دروجاوي يجي ما يقين نذكر. والله نشكل هما صواريخ وهات سر مدام جيد ما خو زاده سي خو زاروكي خو قرتو ام باصلان ما مالي خو خاني خو 14 سال ما چی کر محمد دوسا خود هشتو ام هاتن قامشلي حتى ام هاتن قامشلي والله بريد ام مرن حتى ام جيان قامشلي ام الضاحية بون ما نزان تقول السيد الحارة ودي ما نزاني بون تديد بنت چی كده بون جرد بالنفق بالنفق هذا ما نزاني بو ولوي وما نزاني بو اصلا حارة ما يعني ونشكيت حارة حمخص انه دورة ما لها يعني حتى شرعية دورة مش حمخص قذيفة آبيتن بلكي چند صاروخ آبيتن صاروخ ما دنا جبنا عرضي خصن بلكي قاسة كولاندن وسيد دور دمر يعني امان عجيماي ام الحمراء بون دنج هات حمراء اف دنجي باتشكا يعني بلكي يجبروا عمودي هبه دنج دهات نجمع يعني ام نور بان ام يجي انا مي ام تنبو يبا شو وقت بيجي مخواربان قادي ام چون هما ما چكي رحي خود رخصن بيتالي بشتي وربو ام چون مالا محمش هبدو كت حم خرابو تكبه هندر حم خرابو حمش هبدو كت غراضي مي يعني غراضي محمتشون تشتك تشتكنا ما ساعتها واخش قلت شكي هبه ساعتها واخش والله ومساعدة مساعدة جهابا إن شاء الله ما أم تشدبين يعني أم أمولو هاتن أم بيت شتك هاتن أم برحي خوتني هاتن يعني قوم مساعدة هبه ساعتها واخش.